السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈو وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعایانی توکا یاد بکنے۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمے منت وار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ گوستگیں ویڈیو منی یک براتی ءَ کمنٹ کتگا، شریف عابدی منی ہیالا نام تی، کہ چلو گوات شما کجامی ءَ گوشے؟ چلو گوات ما ہمشی ءَ گوشیں کہ ہورا چہ ساری ہمے گوات 40 روچ ءَ کشی۔ گوات تیز ایں بلے گوات ءَ اثر نی۔ انچو لگی مردم ءَ گوات لگگا نی، گوات ءَ گندگے کہ تیز تیز ءَ کشگیں۔ لگی نا، 40 روچ ءَ اے گوات کشی، 40 روچ ءَ چہ رند گڑا بش نندی۔ ہمے گوات ءَ ما گوشیں چلو۔ ما مرچی روگیں کایا، کاچنگا باگا روگیں۔ بانی واسطہ نشتہ بیتگی، بانی اتک، بانی کئے گوں زارا مئے گوما کاچنگا باگ نیمگا رہیں، گڑا مئے گوما اور شما بھی باگا سیل کنے۔ صوبہ نمبیں کاچنگا، ہمیشکا مرچی بیگاہ روگی، نمب ٹیما کایا چنے پس نوراں۔ اے پسے اوشتگ جاگہ یک کشا ہمشی۔ شی سرا کئے اوشتی؟ مارا ادا چہ رویں ماسی ڈکرا چہ۔ بنی پش کپتا۔ ماسی اے ٹیم ادا کئے وتی دزگوار کرا گوات ورگا۔ روڈ سرا نشتگاں گوات ورا۔ جگری۔ شاہداد مدرسہ چہ چھٹی کتا روگا وت شاہ زیب، شاہ ویز۔ شاہ زیب تو چیا لج کنگے بو؟ 4:30 بیتگ۔ اے مسیت مئے میتگ ءَ ہمدا وانگاں بچک۔ بانی ءَ کارگے پل چتا۔ ہمے پل پچ بی۔ شیر کمبا شمارا ریش کنا۔ اے پچ بی شی توکا چہ کپودر مانند چو بال کنا گوات برز مان بارتے پچ کنی۔ انگا تیار نہیں سیسرا۔ چون یک شے گواتا گونندے برز رواں ما شی کپودراں۔ شی چیاں ہمیں ترکین ہمشاں بلو کہ بوٹ گوشی۔ پپیائی توکا اتکگی کاچنگا۔ مرچی میتگا چہ کمو دیر یک شام لوگانی نزدیکا کاچتا۔ مرچی سائیں نذیر باغ اتکگی۔ پپیا چنی وری یا کاچنا۔ بانی آ تو پکا ہی ظاہری۔ چنی بیا۔ ایشی دست جنے تو ظاہر چہ پکا ہی۔ نرم مین نا۔ ہاں؟ نرم نہیں، زرد نہیں ہوا۔ بانی ایک چتا آئے گی۔ شر چانکو ءَ بزرتے، چانکو گوں من برتگ بلے چانکو آرگا ما بل بیال بیتا۔ بانی ءَ زہر ءَ پپیا، پپیا چتا اتکگا۔ پپیا ورے، پپیا صحت واسطہ سک شریں۔ بانی گوشی پپیا بورے، پپیا صحت واسطہ سک شریں۔ آ دومی پپیا ریں چارے، ہمودا بلکہ پکا زیادہ بی۔ آ نیالی۔ اے پپیا ڈگرے۔ آ بری بری گئی نا، ممڑی گوشگا نیالی پپیا، نیالا کسانی گا بری نہیں۔ ما دیری نیت کہ نہیں تا پپیا۔ ہاں، او کسانی گا بر نہ کن۔ ماسی ہم نہ گار۔ اے پپیا توکا کایا چنگی۔ اے پپیا انگا کسانی۔ چی توکا بٹا کشتگی۔ ماکی مل سر رستہ۔ مئے کرا ایشی ءَ ماک گوشاں۔ بنو چن بانی۔ ماک چن ورنی۔ باز نہیں کری میں دو اللہ۔ چی، اے سجی ماک براں پیرش ما براں نہ گندگے تنا۔ ہمیشہ۔ اے چوکو ماکا پجا نیارگا۔ اسحاق ءَ لسوڑے کشتا۔ لسوڑ بھی چلو ءَ گتا، چلو توکا لسوڑو شر نبی نہ کہ چلو ختم بھی۔ شوق نہیں چا۔ پپیا توکا گواتے ہمدیم کنگ واسطہ دنا بٹا کشتگے۔ روڈا اینی ماتی کائے رستا۔ اے سندھیانی زمین ءَ۔ اودا آتی کائے برگا۔ ما کاچت نی روگی لوگا۔ اے پٹا پر رمگ اتکا چرگی۔ مئے میتگے پساں۔ رمگی کاری یل دنتے پدا ہمدا پٹا چراں چراں۔ مگر بہ نزیک ءَ گڑا کایاں لوگا۔ ماشاءاللہ وش وش چرگاں۔ ہاں، میتگ لوگاں ظاہراں۔ اے دلمانگی زنا لوگا برواں یا لوگاں چارگے۔ سبا پس دپا چا کنٹگ بھی نہ لگا۔ کنٹگا ورگی وا۔ ایشاں ورگی۔ سچیش کے کنٹگا۔ ما اتکاں وتی لوگ ءَ سر بیتاں۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو ءَ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔